അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, എല്ലാ ദിവസവും സുബഹിൻ്റെ ശേഷവും മഗ്‌രിബിന് ശേഷവും നടക്കുന്ന ഈ മജ്ലിസ് 30 വർഷത്തിൽ പരമായി തനിച്ചും കൂട്ടായ്മയായും ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഖുർആൻ പാരായണങ്ങളും അദ്കാറുകളും ദിക്റുകളും സ്വലാത്തുകളുമാണ്. ഒരുപാട് മഹാന്മാരുടെ നിർദ്ദേശപ്രകാരം വസിയത്ത് പ്രകാരം ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്ന അദ്കാറുകളാണ്. ബഹുമാനപ്പെട്ട മർഹൂം സയ്യിദ് ഹാമിദ് കോയമ്മ തങ്ങൾ അവറുകളാൽ 1994 സ്ഥാപിക്കപ്പെട്ട മജ്ലിസ് ഇന്നേ വരെ മുടങ്ങാതെ തനിച്ചും കൂട്ടായ്മയോടുകൂടിയും ചെല്ലാൻ അള്ളാഹു തൗഫീഖ് ചെയ്തു. അതിൻ്റെ അനുഗ്രഹങ്ങൾ ഒരുപാട് നേട്ടങ്ങളാണ് ദുനിയാവിലും ആഖിറത്തിലും. അത് നിങ്ങൾക്ക് മനസ്സിലാവും. ഒരുപാട് ഔലിയാക്കളും അമ്പിയാക്കളും മഹാന്മാരൊക്കെ ചൊല്ലി റിയാദ വീട്ടിയ അദ്കാറുകളാണ് നമ്മൾ ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്ന. ഒരുപാട് പ്രതിഫലമുള്ളതാണ്. നമ്മളുടെ ജീവിതത്തിലും മരണാനന്തരവും അർഹിക്കുന്നതായ പ്രതിഫലം കിട്ടുന്ന ഒരുപാട് അദ്കാറുകളാണ് നമ്മൾ ചൊല്ലുന്നത്. ഒരിക്കലും നഷ്ടപ്പെടുകയില്ല. എല്ലാവരും കൂടെ ചേരുകയും ഹൈറായ മാർഗത്തിലേക്ക് കൂടെ ചേർക്കുകയും ചെയ്യണമെന്ന് ഒരിക്കൽ കൂടി അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് ഇലാ ഹദ്റത്തുൽ നബിയിനാ വ ശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة الشاهد الأنبياء الله تعالى كلهم أجمعين فإنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة ملك جبريل وميكائيل وإسرائيل وإسرافيل ومنذر ونكير ملائكة الله تعالى كلهم أجمعين فإنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة خلفاء الراشدين عشرة المبشرين أمهات المؤمنين كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أصحاب البدريين حديين أندقين كل شهداء كل صحابة كلهم أجمعين نفعنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين فإنا بهم بركاتهم والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഉപ്പ ഉമ്മ വല്ലിപ്പ വല്ലിമ്മ സഹോദരി സഹോദരങ്ങൾ തുടങ്ങി പലരും ഖബറിലുണ്ടല്ലാ. അവർക്കൊക്കെ വേണ്ടി അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات نفعنا بهم بركاتهم والفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أجرني من النار. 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 اللهم لا تجعل في قلوبنا إلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اجعلني من التوابين واجعلني من المتأخرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتأخرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتأخرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتأخرين واجعلني من عبادك الصالحين. اللهم اجعلني من التوابين واجعلني من المتأخرين واجعلني من عبادك الصالحين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر. الله أكبر ولله الحمد. ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا. ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا. ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا. ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير.
حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير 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 أستغفر الله العظيم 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 الكريم الرحيم الذي لا إله إلا هو حي القيوم يا حي يا قيوم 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 اللهم اجعلني من الذاكرين الله كثيرا والذاكرات ولا تجعلني من الغافلين والغافلات الذين آمنوا تطمئن قلوبهم بذكر الله لا بذكر الله تطمئن القلوب إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم دفع بلياتنا يا دافع البليات اللهم دفع بلياتنا يا دافع البليات اللهم أد ديوننا يا ذا الجلال والإكرام اللهم أبطل سهرنا يا رب العالمين اللهم أصلحنا واهدنا يا ذا الجلال والإكرام أنه فاعلم لا إله إلا الله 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 حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله إله إلا الله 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 نور الله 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 نور الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ അല്ലാ അല്ലാഹു അല്ലാ അല്ലാ അല്ലാഹു അല്ലാ അല്ലാ അല്ലാഹു അല്ലാ യാ മൗജൂദ് യാ വദൂദ് യാ വദൂദ് ഇല്ലല്ലാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم الله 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 وإليه ما توكلوا الله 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 وعليه وتوكلوا الله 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 وعليه وتوكلوا يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم يا مالك يا مالك يا قدوس يا سلام يا سلام يا سلام يا مؤمن يا مؤمن يا محمد يا عزيز يا عزيز يا جبار يا جبار يا متقبل يا خالق يا بارئ بارئ يا مصور يا فار يا غفار يا وهاب يا رزاق يا فتاح يا عليم يا ذا الجلال والإكرام الحمد لله رب العالمين آمين طيبا في نعم يكافي مجيدا اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحاب سيدنا مولانا محمد റഹമുറഹീമായ റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഈ സുബഹിന്റെ ശേഷം ഇരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകിയവൻ നീയാ അല്ലാഹുവേ അതൊരു നിന്റെ ഇഷ്ടപ്പെട്ട സമയമാക്കിക്കൊണ്ട് ഇഷ്ടപ്പെട്ട ഇബാദത്താക്കിക്കൊണ്ട് അമലാക്കിക്കൊണ്ട് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ മിശ്രതവാബ് ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ് അവിടുത്തെ ദർജ വസീല വളർത്തണേ അല്ലാഹ് ഇഷ്ടപ്പെട്ട ആശിക്കീങ്ങളിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ് അവിടുത്തെ പൂമുഖം കാണാൻ പുണരാൻ സലാം പറയാൻ നീ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് ഖാജാഹുറത്തിന്റെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് റഹമുറഹീമായ റബ്ബേ ഞങ്ങൾക്ക് മദീനയിലെത്താനും ഒരുപാട് സലാമുകളും സലാത്തുകളും ചെല്ലാനും അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് കഅബ ശരീഫിലെത്താനും ഞങ്ങൾക്ക് ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാനും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് ഞങ്ങളിൽ നിന്നെല്ലാ അമലുകളും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ ഞങ്ങളുടെ അമലുകളുടെ തെറ്റുകുറ്റങ്ങളെ കൊണ്ട് തടഞ്ഞു വെക്കല്ലേ അല്ലാ ദുആക്ക് ഉത്തരം നൽകാനും തടഞ്ഞു വെക്കല്ലേ അല്ലാ ദുആക്ക് ഉത്തരം നൽകണേ അല്ലാ ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ സകല വിശദമാവും എല്ലാ അമ്പിയാ മുർസലീങ്ങളുടെ ഹദ്റാത്തിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാ അവരൊക്കെ ദർജ വളർത്തണേ അല്ലാ അവരൊക്കെ ഹക്ക് ജാഹ് ബർക്കത്തുണ്ട് ഞങ്ങളെ നീ ഹിദായത്തിലാക്കി തരണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ മിസ്ലതവാബ് നിന്റെ ഖുലഫാഇ റാഷിദീൻ മുസ്ലിങ്ങളും മാത്രം മുഅ്മിനീങ്ങളുടെ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ അവരൊക്കെ ദർജ വളർത്തണേ അല്ലാ അവരൊക്കെ അർവാഹകളോടും കൂടെ ഞങ്ങളുടെ റൂഹുകളെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ ചേർത്ത് നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ നിന്റെ റഹ്മത്തിന്റെ മലക്കുള്ള ഹദ്റാത്തിലേക്ക് സാന്നിധ്യത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ എല്ലാ ഇടത്തു നിന്ന് റഹ്മത്തിന്റെ മലക്കുകളെ കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ അല്ലാ റഹമുറഹീമായ റബ്ബേ ഖുലഫാഇ റാഷിദീൻ മുസ്ലിങ്ങളും മുഅ്മിനീങ്ങളുടെ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ അവരൊക്കെ ദർജ വളർത്തണേ അല്ലാ അവരൊക്കെ അർവാഹകളോട് കൂടെ ഞങ്ങളുടെ റൂഹുകളെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ ചേർത്ത് നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ചെല്ലിയതിന്റെ സ്വഭാവത്തിന്റെ സഹാബത്ത് ശുഹദാക്കൾ ഭൂമിയിലെ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നുണ്ട് അവരൊക്കെ അവറാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ അവരൊക്കെ ദർജ വളർത്തണേ അല്ലാ അവരൊക്കെ ഹക്ക് ജാഹ് ബർക്കത്തുണ്ട് ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകൾ ദൂരീകരിച്ച് സമാധാനം നൽകണേ അല്ലാ റഹമുറഹീമായ റബ്ബേ നിന്റെ ഔലിയാക്കൾ മുഹ്യിദ്ദീൻ ശൈഖ് റിഫാഈ ശൈഖ് ഖവാജ പാപ്പ നാവൂര് മുത്തുപ്പേട്ട ഏർവാടി ശുഹദാക്കൾ ഗീളക്കര ഉള്ളാളം മമ്പ്രപ്പാപ്പ തുടങ്ങി നിന്റെ ഔലിയാക്കൾ ഭൂമിയിൽ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നുണ്ട് അവരൊക്കെ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ അവരൊക്കെ ദർജ വളർത്തണേ അല്ലാ അവരൊക്കെ അർവാഹുകളോട് കൂടെ ഞങ്ങളുടെ റൂഹുകളെയും ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ട മാതാപിതാക്കളുടെ റൂഹുകളെയും നീ ചേർത്ത് നൽകണേ അല്ലാ
റഹ്മുറഹീമായ കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, കരുണയുടെ അല്ലാ, ഞങ്ങളുടെ ഉപ്പ ഉമ്മ വല്യപ്പ വല്യമ്മ സഹോദരി സഹോദരങ്ങൾ തുടങ്ങി പലരും ഇന്ന് കബറിലാണുള്ള. അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ വിശദഭാവം നീ എത്തിക്കണേ അല്ല. അവരെ പാവദോഷങ്ങൾ നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ല. അവർ വർദ്ധകിയ ജീവൻ സ്വർഗീയമാക്കണേ അല്ല. അള്ളാഹുവെ, ആദം നബി മുതൽ അവർ ജീവിച്ച് മരണപ്പെട്ട സകല മോമിനിയങ്ങളും ഇതിനകത്തുള്ള ഹദ്റാത്തുകളിലേക്ക് ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ വിശദഭാവം നീ എത്തിക്കണേ അല്ല. അവരൊക്കെ വർദ്ധകിയ ജീവൻ നീ സ്വർഗീയമാക്കണേ റഹ്മാനേ. റഹ്മുറഹീമായ കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, കരുണയുടെ അല്ലാ, നിന്നോട് യാചിക്കുകയാണ്. നീ തന്ന ആശുകൊണ്ട് നിന്റെ ദുനിയാവിൽ ഞങ്ങൾ ജീവിക്കുന്നു അല്ല. നീ ചെയ്തു തന്ന സകല അനുഗ്രഹങ്ങളും ആസ്വദിച്ചുകൊണ്ട് ജീവിക്കുന്നു അല്ല. അള്ളാഹുവെ, ഞങ്ങളിൽ നിന്ന് ചെറുതും വലുതുമായ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ വന്നു പോകുന്നു അല്ല. നിന്റെ അവതാരം കൊണ്ട് ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിന്റെ ബർക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു നൽകണേ അല്ല. എല്ലാ ചെറുതും വലുതുമായ സകല പാപദോഷങ്ങളും നീ പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ല. ഞങ്ങളുടെ ഓരോ നിമിഷത്തെ വിവാഹത്തുകൾ, തെക്കുകൾ, സ്വലാത്തുകൾ, അമലുകൾ, നമസ്കാരം എല്ലാം നിന്റെ മക്കൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, സ്വീകരിക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവേ, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, നീ ഞങ്ങളുടെ എല്ലാ ശരീരത്തിലുള്ള പ്രയാസങ്ങൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാ. രോഗങ്ങൾ ശിഫാ നൽകണേ അല്ലാ. ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന പലരും ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ടല്ലോ. അവരെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തീകരിച്ചവർക്ക് സമാധാനവും സന്തോഷവും നൽകണേ അല്ലാ. എന്തെല്ലാം വിഷയങ്ങൾ പറഞ്ഞിട്ടാ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുള്ള എല്ലാം നിന്നിലേക്ക് കേൾപ്പിക്കുന്നു. എല്ലാം നീ ഫത്ഹ് നൽകണേ അല്ലാ. എല്ലാം അറിയുന്നവനാണ് റബ്ബേ. എല്ലാം ഏറ്റെടുത്തുകൊണ്ട് നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹ്, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, നിന്റെ ദുനിയാവിൽ ഞങ്ങൾ ജീവിക്കുമ്പോൾ ഞങ്ങൾക്ക് ഹലാലായ ആവശ്യങ്ങളെല്ലാം നിറവേറ്റി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഹലാലായ ആവശ്യങ്ങളെല്ലാം നിറവേറ്റി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഓരോ നിമിഷത്തെ പ്രവർത്തനങ്ങൾ നിന്റെ മക്കൾ സ്വാലിഹാമലാക്കിക്കൊണ്ട് സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെല്ലാ പ്രവർത്തനങ്ങളും നീ ഫത്ഹ് നൽകണേ അല്ലാ, വിജയിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തെ നീ ഏറ്റെടുത്തുകൊണ്ട് നീ വളർത്തിത്തരണേ അല്ലാ. ആയിരക്കണക്കിന് ആലിമീങ്ങൾ, ആബിദീങ്ങൾ, ആഫ്ളീങ്ങൾ പഠിച്ചിറങ്ങുന്ന ഒരു സ്ഥാപനമാക്കി സ്ഥാപനത്തെ നീ വളർത്തിത്തരണേ അല്ലാ. അതിൻ്റെ തടസ്സങ്ങൾ നീക്കം ചെയ്യണേ അല്ലാ. അതിനുള്ള സൗകര്യങ്ങൾ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാ. അതിനെല്ലാം നീ സഹായിക്കുന്നവരെല്ലാം നീ സഹായിക്കണേ അല്ലാ. അതിനുവേണ്ടി പ്രവർത്തിക്കുന്നവർക്ക് പരിപൂർണ്ണ ആരോഗ്യത്തോടുകൂടിയുള്ള ദീർഘായുസ്സ് നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാ, ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസിനെ നീ ഖിയാമത്ത് നാൾ വരെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി നിലനിർത്തണേ അല്ലാ. നിന്റെ ലക്ഷോപലക്ഷം സൃഷ്ടികൾക്ക് ഉപകാരപ്രദമാകുന്ന മജ്‌ലിസാക്കി ഖാജാ ഹദ്റത്തിന്റെ മജ്‌ലിസിനെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ഖാജാ ഹദ്റത്തിന്റെ മജ്‌ലിസിൽ എന്ത് പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ അനുഭവിച്ചുകൊണ്ട് എത്തുന്നവർക്കും തത്സമയം അതിന് പ്രതിഫലം കൊടുക്കാനുള്ള കഴിവ് നീ ഖാജാ ഹദ്റത്തിന്റെ മജ്‌ലിസിന് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹു, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരുടെ സാന്നിധ്യമുള്ള നിന്റെ റഹ്മത്തിന്റെ മലക്കുകളുടെ സാന്നിധ്യമുള്ള തത്സമയം ദുആക്ക് ഉത്തരം കിട്ടുന്ന മജ്‌ലിസാക്കി ഖാജാ ഹദ്റത്തിന്റെ മജ്‌ലിസിനെ നീ വളർത്തിത്തരണേ അല്ലാ. എല്ലാത്തിലേക്കും അല്ലാ സഹായങ്ങൾ നൽകുന്ന എല്ലാവരെയും നീ സഹായിക്കണേ അല്ലാ. നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നിന്റെ ദുനിയാവിൽ ഞങ്ങൾ ജീവിക്കുമ്പോൾ ഞങ്ങൾക്കൊരു മരണമുണ്ടല്ലോ. ഏത് നിമിഷമാണ് എപ്പോഴാണ് മുഖനം പിടിക്കുക എന്ന് ഞങ്ങൾക്ക് നിശ്ചയവുമില്ല അല്ലാ. ഏത് നിമിഷമാണെങ്കിലും അതിനൊരു തയ്യാറെടുത്ത് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ ഹിദായത്ത് നൽകണേ അല്ലാ. ഈമാൻ കാമിലാക്കണേ അല്ലാ. തഖ്വയുള്ളവരിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഹറാമ് ഞങ്ങളിൽ നിന്ന് ഒഴിവാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് ഹക്കിനോട് കൂടെ ജീവിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഹലാല് മാത്രം ഞങ്ങൾക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഹറാമ് ഞങ്ങളിൽ നിന്ന് ഒഴിവാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഭാര്യ മക്കൾ സന്താനങ്ങളെല്ലാം നീ സ്വാലിഹീങ്ങളും സ്വാലിഹത്യങ്ങളുമാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തിൽ പഠിക്കുന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങളും സ്വാലിഹത്യങ്ങളുമാക്കണേ അല്ലാ. ദുനിയാവിൽ ഉപകാരപ്രദമാവുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ഉപകാരപ്രദമാവുന്ന മക്കളാക്കണേ അല്ലാ. ദീനി ഹിദ്മത്ത് ചെയ്യുന്ന, ദീനി പ്രബോധനം ചെയ്യുന്ന മക്കളാക്കണേ അല്ലാ. നിങ്ങളുടെ കഴിവും തൻ്റെ ഇടം എല്ലാം ഞങ്ങളുടെ മക്കൾക്കും സ്ഥാപനത്തിൽ പഠിക്കുന്ന മക്കൾക്കും നീ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾ ഒറ്റവരോട് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരോടുകൂടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാർത്ത് ഞങ്ങളെ നീ ചേർത്ത് തരണേ അല്ലാ. ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾക്ക് നീ ഒരു ഇടം നൽകണേ അല്ലാ. നിന്റെ ലിഖായിനെ കണ്ട് സന്തോഷിക്കാനുള്ള ഭാഗ്യം ഖാജാ ഹദ്റത്തിന്റെ മക്കൾക്ക് എല്ലാവർക്കും നീ നൽകണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم بارك لنا في شعبان وبلغنا شهر رمضان. ربنا تقبل منا دعانا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا أحمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين. بفضله صلى الله على سيدنا أحمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا أحمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا أحمد يا رب صل عليه وسلم.